салом бинандагони арҷманд, нашри имрӯзаи барномаи ахбори озодиро ман Хиромон Бақозода ва ҳамкоронам дар Тоҷикистон ва Прага тақдими шумо мекунем. Таваҷҷӯҳ кунед ба унвони мавзӯъҳо. صادراتی کم و واردات زیاد تاجیکستان امسال به خارج متال‌های رنگی و طلا را خیلی کم صادر کرده است. یک مقامداری بلندپایه تاجیک میگوید از آن حیرت زده است که به گفتش شمار افزاینده زنان تاجیک امکان کار در وطن را نادیده گرفته به مهاجرت کاری میروند. روی مجبوری میرم. من از 15 سال باز در مهاجری زندگی میکنم. ساکنان ولایت سوخت از شدت پست و نامنظم نیروی برق شکایت دارند. رئیس ولایت دستور داد که وضع تغییر یابد. روز سایه کشاورزی از کار برآوردن پایگاه‌های آبکشی در بعضی مناطق تأسیسات پخش شدند. در 6 ماه اول سال جاری از تاجیکستان به خارج مال و محصولات کمتر نظر به سال گذشته فروخته شده است. از جمله به اطلاع وزارت اقتصاد و سودا کاهش بیش از 44% را تشکیل داده است و این چیز با کم شدن صادرات متال‌های رنگی به ویژه طلا و دیگر نوع محصولات غیر خوراکی مثل لباس و مواد کیمیایی ifade می شود. مقامات اقتصادی کشور که در این باره امروز با خبرنگاران صحبت می کردند این زمان از 19% زیاد شدن حجم واردات گندم، محصولات نفتی و سوزشواری و دیگر مالها خبر دادند. برات یوسفی گزارش می دهد. صادرات یا اکسپورت از تاجیکستان در 6 ماه اول سال جاری به طور جدی کم شده است. اشوربای صالح‌زاده معاون وزیر رشد اقتصاد سبب این کاهش را چنین شرح داد. صادرات باشد 44.2% کاهش یافته است که اساساً حساب کم شدن حجم صادرات متال‌های قیمت‌بها گروه مالی 71 به وجود آمده است و اگر در طبق معلومات اگنتی آمار در سال همین دوره سال گذشته صادرات این نمود محصولات 405.5 میلیون دلار را تشکیل کرده باشد، در نیم ساله اول سال 2023 همگی 0.6 میلیون دلار را تشکیل کرد. بنابراین تاثیر خود را به نشان دهنده صادرات کشور رسانیده است. منظور معاون وزیر اقتصاد از کاهش صادرات متال‌های قیمت‌بها کاهش صادرات طلا است که تقریبا در نیم ساله اول صادر نشده است. معاون وزیر رشد اقتصاد خواهش کرد که سبب کاهش صادرات طلا از بانک ملی پرسیده شود. متل قیمت‌بها گروه مالی رقم 71 یعنی که طلا در نظر داشته می شود اساساً از جانب بانک ملی صادرات کرده می شود و آنها در پگاه نشست مطبوعاتی دارند و از جمله بیان کرده می توانند که برای چه امسال کمتر صادرات کردند. فاضل جان فتولویف اقتصاددان تاجیک بر این است که کاهش جدی صادرات اقتصاد تاجیکستان را بیشتر پایبند بازار بیرون می‌کند و باعث باز هم به قرب شوی اسعار ملی خواهد شد. شاید استعدادهای استحصالی ما شاید پس شده باشد از همین سبب. اگر این روند رفتن گیرد، اگر کشور ما نهایت اساس زندگی مردم هم نهایت وزین می شود، سطح فعالیت سویکوری هم نهایت وزین می شود، سطح درآمدناکی بودجه هم پس می شود. تبادل مال و کالا در نیم ساله اول سال جاری به 3.4 میلیارد دلار برابر بوده است که سهم واردات 2.7 میلیارد و صادرات 679 میلیون دلار را تشکیل داده است. با مراتب زیاد بودن واردات همیشه مورد تنقید اقتصادشناسان تاجیک بوده. آنها پیوسته به نگهبانی برابری نسبی بین ایمپورت و اکسپورت دعوت کردند. و برنامه را با نظرهای بحث برانگیز رئیس کمیته زنان ادامه می‌دهیم که گفته است برای بانوان تاجیک هیچ ضرورتی سفر به مهاجرت کاری وجود ندارد، چون به گفتش در این کشور برای زنها تمام شرایط فراهم شده است. بر اساس حساب‌های رسمی هر مهاجر کاری هفتم از تاجیکستان زن میباشد و آنها نیز اکثر وقت با هدف تأمین عائله‌های خود به روسیه در جستجوی کار میروند. تا کجا با این مقامدار تاجیک دیگران هم راضی هستند؟ پاسخ این پرسش را همکارم امیر ایسایف در صحبت با چندین جانب در میان گذاشت. رئیس کمیته کار با زنان و عائله تاجیکستان از مهاجرت مهنتی زنان تاجیک به روسیه اظهار نگرانی نمود. او تاکید کرد که
чунин раванд онҳоро дар ташвиш гузоштааст ва намедонад чаро аксарият ба муҳоҷирати меҳнатӣ мераванд. имрӯз аз ҷониби ҳукумати ҷумҳурии Тоҷикистон тамоми шароитҳо муҳайё гардида истодааст. дар аксарияти корхонаҳои саноати дузандагӣ ёки саноати сабук дасти кории занона дар кор аст, вале мутаассифона занону бонувони мо рӯ мебиёранд ба муҳоҷират. хонум Қурбонзода ба гунаи мисол таъкид намуд ки ба баъзе занҳо маоши 1,5 сомонӣ пешниҳод карданд, вале занҳо ин маблағро нокофӣ донистанд. ва агар мо таҳлилҳоро бигирем, бубинед он як шаҳодатнома ё ин ки патент дар як моҳ 6000 таҳлилҳое ки ман дидам 6000 рубли русӣ бошад барои мисол, ё ин ки масъалаи хонаи истиқоматиашон бо 6000 дигар. Хулоса агар ҳамаи ҳамун маблағҳоро мо ҷамъ кунем, ҳамун 1500 ки вай пули маблағе ки вай мегирад ва аз вай минус кунем 1500 ки дар Тоҷикистон мегирад, ҳамун маблағ мешавад. ин изҳороти раиси кумита дар ҳолест ки набуди кору маоши муносиб дар кишвар яке аз сабабҳои аслии рӯ овардани занон ба муҳоҷирати меҳнатӣ гуфта мешавад. дар баъзе минтақаҳо маоши хуб бошад, онҷо гуфта мумкин аст ки занҳо ҳеҷ вақт ба чӣ намераванд муҳоҷирати корӣ. он маошҳое ки 1000, 1500, 2000 мегӯем, ина дар марказҳо ҳаст ки марказҳои гӯем шаҳрҳои Хуҷанд, Душанбе, Корвонтепа ва дар ин ҷо зиндагӣ, сатҳи зиндагӣ бо 1000-2000 сомонӣ гӯем онқадар бурдан душвор аст. рӯзи 9 август пурсиши хабарнигорони Радиои Озодӣ дар кӯчаҳои Душанбе нишон дод худи занҳо дар бораи муҳоҷирати меҳнатиашон назарҳои гуногун доранд. ман худам та 10 сол дар муҳоҷират будам. 9 сол ки зиндагӣ Тоҷикистонда зиндагӣ дорам. агар ойлик мош баланд бошад ҳеч ки намерафтам он тарафо. беҳ аз ами Тоҷикистони хумон ягон шаҳр нест. агар ҳамун илме ки ҳавая доранд, ҳамун меҳнатое ки ҳавая доранд дар ҳамин ҷамъ сарф кунанд, ҳамун маоши ҳамун чӣ чона мегиранд. аз рӯи маҷбурӣ мерам. ман аз 15 сол боз дар муҳоҷирӣ зиндагӣ мекунам. ман ҳозир ба таҳдил чӣ мегӯянд отпуска ба омадагӣ бада. ман ватан дорам, аммо хона надорам. чикор кунам? маҷбур зиндагӣ мекунам дар муҳоҷирӣ. як моҳ шуд омадагӣ ба ин занакое дидам, гирьям мебиёд. муҳоҷирати меҳнатӣ ба Русия як манбаи асосии даромади хонаводаҳои тоҷик ба ҳисоб меравад. тибқи иттилои расмӣ дар 6 моҳи аввали соли гузашта беш аз 57000 зан ба муҳоҷирати меҳнатӣ ба Русия рафтаанд ки ин омор дар муқоиса ба як соли пеш қариб 2 маротиба зиёд будааст. дар аёлати Ҳавайи Иёлоти Муттаҳидаи Амрико шумори қурбониёни сӯхтори шадиде ки дар натиҷаи бодҳои тӯфон қисматҳои зиёди шаҳри тафриҳӣ Лаҳайнаи ҷазираи Мауи ин кишварро фаро гирифтааст ба 36 нафар баробар шуд. дар ин бора мақомоти маҳаллӣ хабар доданд. дар қисмати ҷанубии ҷазира чандин маҳалла ба коми оташ рафт ва аз танҳо шоҳроҳи амн ҳазорҳо сокинон талош доранд ба ҷойҳои дигар кӯч банданд. баъзе сокинон барои наҷоти ҷони худ аз оташе ки то манзили зисти онҳо расидааст, худро ба обҳои уқёнус партофта ба соҳили дигари ҷазира мерасонанд. гармии бисёр доғи тобистони имсол дар ҷангалҳои кишварҳои дигаре мисли Юнон, Испания, Португалия ва дигар қисматҳои Аврупову Канадаи ғарбӣ ҳам боиси сар задани сӯхторҳо шудааст. гармии доғ тобистони имсол дар Тоҷикистон ҳам ҳифз шуд ва дар бисёри манотиқи кишвар аз ҷумла дар вилояти Суғд шикояти сокинон аз камии нерӯи барқ зиёд садо медиҳад. аз ҷумла як моҳ пеш дар гузориши Радиои Озодӣ чанде аз муштариҳои барқи тоҷик аз камбуд ва сифати пасти барқ дар шимоли кишвар шиква карданд, вале ниҳодҳои назоратии он дар минтақа дар ин масъала изҳори беиттилоӣ мекунанд ва мегӯянд ин ваз назар ба солҳои пеш беҳтар мешавад. назари ба ҳам мухталифи сокинони оддӣ ва мақомот дар гузориши Фарзон Муҳаммадӣ. се ҳолатда мо ҳаққу ҳуқуқи рафта санҷишгузарондан дорем.
با وجود تنقیدهای پی در پی از کمآمد برق و کمبود صفت آن در شهر و ناحیه‌های ولایت سوخت، مسئولان مرکز تاجیک استاندارد میگویند در این باره سنجش نگذرانیده‌اند. به گفته متخصصان این نهاد، برعکس صفت برق تامین کنی بهتر شده است و مراجعت و شکایتی را در این مسئله قبول نکردند. آیدی صفتی نیروی برق ما با یگان خیلی مکتوب وارد نشده است. ما فقط آیدی همون طرزی کاری همون حساب کنیم که برق وارد شده بودن که اینا یگان علیخشون یافتن یگان عینی آیدی صفتی نیروی برق یگان خیلی مکتوب وارد نشده است. 5 سال پیش نمی فورای تبریک بودم زیاد از 400 شکایت رسیدگی بود، لیکن حاضر یکم خیلی شکایت که وارد نشده است ما خوب که رفته به نظارت کردن نداریم. این هم در حالی است که بیش از 2 ماه باز ساکنان از شدت پست نیروی برق و گاه و ناآگاه قطع کردن آن شکایت میکنند. چندی از ساکنان شهر کانی بادام در صحبت ویدیویی به رادیو آزادی گفتند که بارها تجهیزات برقی روزگارداریشان از کار برآمد و یا تعمیر طلب شد. به تاکید ساکنان نواحی اطراف، بدون تجهیزات‌های برق افزاینده استفاده نیروی برق تقریبا ناممکن گردید. کاندیشنر تماما کار نمی‌کند. ونتیلاتور را توسط افتوترانسفورماتور میمانیم و کمی سلقین میشویم. در یک روز 3-4 مرتبه برق را میکشند. اگر برق آید هم خیلی شدتی پست دارد. حالا پسرم سیم‌های علاوگی آورده است که کمی شدتی برق را بهتر کنند. این مسئله در نشست خبری رئیس ولایت سوخت هم چالش برانگیز شد. رجبای احمدزاده مشکل را تایید کرد و گفت که باید در این سمت نظارت پرزور گردد. در حقیقت امروز از بی اهمیتی کارمندان بعضی امروز همون برچی‌ها امروز من ساحه کشاورزی از کار برآوردنی پایگاه‌های آبکشی در بعضی منطقه‌ها از حساب پس شدن. لیکن رحمت امروز پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان دستور جدی داده که امروز پایگاه آبکشی که در دلورزین در ظفرآباد کار و فعالیت میکند 200 مگاوات از جمهوری همسایه ما گرفته شده برای دستگیری همین ساحه پایگاه آبکشی. درست است در بعضی وقتا کمبودی بودن، لیکن چیزی که شما محترم رئیس گفتید روز با دستور سروشوی راهبری دولت 200 مگاوات بود، امروز باز 80 مگاوات دیگر زیاد کردن. 80 مگاوات برای بهتر نبودن وضع برق تامین کنیم باز خوبتر بهتر میشه. کمبود برق در تاجیکستان یک مشکل کهنه است و با وجود وعده‌های زیاد مقامات آن تا حال برطرف نشده است. همه ساله در فصل‌های تیر ماه و زمستان ساکنان دهات تاجیکستان از کمبود برق اذیت می‌کشند. مقامات عیب را گاه به تعمیر و گاه به کمبود آب در آب انبارها ربط می‌دهند. اما شبهه و گمان‌ها به این حرف‌های مقامات زیاد است. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند. بعد افت تدریجی در دوام 16 ماه اخیر در پی مداخله بانک مرکزی روسیه روز 10 اوگوست قرب روبل در مقابل دلار کمی برقرار شد. نظر به دیروز قرب روبل صبحی امروز 0.2% قوی تر شد و اگر دیروز 96 روبل و 99 تین برای یک دلار ارزش داشت، امروز 98 روبل و 7 تین گردید. قرب دیروز از تاریخ 25 مارس سال 2022 پایین ترین نشان داد می باشد. دلیلش احتیاج زیاد به اسعار خارجی و کم بودن طلبات به روبل روسی گفته می شود. بانک روسیه گفت که موافق یک قاعده بودجه کشور وزارت مالیه خرید اسعار خارجی را بس می کند. ضمن هفته های اخیر روبل روسی در مقابل سامانه پول ملی تاجیکی هم پایین تر شد و امروز بانک ملی تاجیکستان قرب 1000 روبل روسی را 112 سامانی و 10 درم تعیین کرد. بینندگان عزیز، منت داریم که تا این لحظه ها با ما بودید، ولی خبرهای از این بیشتر را هر لحظه می توانید از سامانه رادیوی آزادی و صحیفه های ما در فیسبوک و اینستاگرام، تیک تاک و تلگرام و یوتیوب ادنکلاسنیک پیدا کنید. خدا نگهبان.